وز خاص کوم جان یوسف زئیتا او دی بسری مو جان جانگیر سے تیار سے ڈر لرے ناشتے جان یوسف محمد جان جانگیر سے مختصر ہوئے سو شیر عوام رضا بیا توازن سو شیر دی چی خپل دکان شیر دی پردے دکان شیر دی رای منگر ہوئے اگر فرمائش خپل دکان شیر دی پردے دکان شیر دی دکان زمانہ دا ہر سبا دکان شیر دی او شیر دی چی وہ در پس نمبر ما نور در پس نہ جاڑ وہ در پس نمبر ما نور در پس نہ جاڑ جا جانا نور سن زڑ گئے رکھا مشور او شور وچ ہا وا خوب خیال چن دل رستاں نہ شو ہا وا خوب خیال چن دل رستاں نہ شو سو کا پس دو زما تن دے دا کان شور او شور وچ او شیر دے چے نخور دا چا دا کسو ندا کوتنو لو بی نخور دا چا دا کسو ندا کوتنو لو بی زکا چا پخار کے ہر شیر دا کانی شیر دے دیر خا او مکتب چے تب ہم پتم ہوئے زمان ہم امیدون ہوئے تب ہم پتم ہوئے زمان ہم امیدون ہوئے نند پار جان پسر لے دا کانی شیر دیر خا دیر خا